يعيشك. La pointe, on ferme, voilà. شتي ما ريحتش mais تشبع. هنايا عندنا la pâte تاع الصلصه كيما قلت لكم قبيله. Donc شوفوا الصلصه تاعنا، la pâte عملناها كيف كيف يا اخي. Oui. ما ريحتش mais بصح راهي ما شاء الله. ما درنا لهاش la levure chimique. Oui. ما عندناش levure chimique. Ah oui, elle a gonflé. Hein. ها. Elle a gonflé. Oui. الصلصه لازم تكون هكذا مشلفطه. نحب كي نحطها انايا في الطبس تاعي نحبها توقف. الصلصه كي ما توقفش ما تجينيش، ما تعجبنيش. نحبها هكذايا. شوفوا نتبعوا غير هذوك الشيء اللي قلناه راح تجيكم ان شاء الله هكذا ولا خير. Bien sûr تحب الزيت، تحب الزيت. Des fois كي نشوفوا بلي قلينا une quantité والزيت تاعنا نقص نزيد. نعاودو نزيدو لها شويه نتاع الزيت. نطيبوها بالعقل، قلنا ما نكثروش فيها la vanille parce que sinon ريحه حمار تبان لنا حمرا، parce que la vanille فيها السكر تبان حمرا وهي ماشي طيبه، اي تبان اسمها. Oui, bien sûr. يعطيك الصحة. أنا وين حبستي في ال six. Très bien, très bien. نوارة توري لهم شنو l'ambiance بلا ما توري لهم وجههم. لا. نفقدها الصفراء شابة. Le plateau هذاك وين راه اللي وجدتيه؟ قدامي. En fait, même تقلبيها plusieurs fois ما تخسرش. ايه نقعد بصح نساعفها. نساعفيها. نساعفها مليح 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 parce que لازم تقلبي مليح des deux côtés. واش راهم يقولوا؟ راهم يعملوا partage. لا لا لا. الله الله، راهي تغير. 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 يسلمكم يسلمكم. جات ملبله كيما يحب خاطركم. والصمصه ولا بد نقول نعاود تكون هكذايا. كاين يقول لك لا لا ما توقفش ولا لا. لا خياتي، من زمان من زمان زمان كي نحطوها نشوفوها مفخفخه وتكون الحبه كي نحطها توقف لي. Voilà. Donc هذه je pense نحيها parce que ما تحمرليش بزاف بزاف بزاف. بعدا نحطو هذيك هنايا s'il te plaît. الله يعيشك. هي هذه درتيها لي شويه صغيره. ها نواره ها نواره. كيما تاعنا انا بيجيو كيما هادو نكملوا la série. Je suis pas mécontent. Allez. نواره زعفت. ولو كان باتت. Oui, c'est sûr. Oui, déjà هكذا ما شاء الله هكذا هايله. Bravo, chef. يسلمك حنونه. C'est ce qu'on t'a dit. اه. Ouais. Voilà. Samara. ايه apparemment رانا غالطين، بدلنا راينا. صغيرة راه نصغروها. بدلنا راينا. Non، الصلصه تكون كبيره. ابدا لا لا jamais ترمي لي هكذايا. ما نقدرش نرمي عليها دوكا هديه. اما ندير هذه ولا ندير هذه لازم نرمي عليها. Non واش عم بالكم الكاطو؟ حنايا نطيشوهم لازم مع بعض. لو كان كل حبه حقها. دوكا هكذا ما تقبلش معايا مليح باش درتيني الهديه. وهذه هي اللي درتوها ما عجبتنيش parce que صغيره. نرجع لكم ما عجبتنيش، نقص للنار تاعي. دوري لهم الماء خليها باش تحطها. Et il n'y avait pas de levure dedans. Hein. ها. Il n'y avait pas de levure. ما كانش la levure. نسيتي la leçon déjà نسيتي. Non, non, mais si. Non, non, non. Non, non, c'est pas question, c'est. اه سما tu dis y a pas de levure. Oui. Quand même انا Et Voilà, pourtant. non, voilà. Et pourtant, on a gonflé. Voilà. Coupe, coupe, coupe avec ça. Je la reconnais, là. آه ما تكفيش ما تكفيش. Bah, je la mélange avec ça. Ah oui, elle est vraiment serrée. C'est vrai. نقعد chaque fois نقلب فيها باش تجيني uniforme. Oui. تجي الشابه. Faire des milliards de. J'ai fait des milliardistes تاع Non, هذيك تقسميها. شكون ما دارت؟ ساره, t'as pas fait؟ اللي دارت وحده. انا درت, c'est bon. نفتحوا شويه. Blanc d'œuf. Je vais la faire ici, je pense. Viens, je vais te laisser là. Ah d'accord. Je finis juste la mienne, je te laisse. Comme j'ai fait le petit. T'as mis le blanc d'œuf? Moi, oui. Tiens, vas-y. Je te laisse. Ah, moi, voilà. Tu vois, par rapport à ça, ces petits trous-là, j'appuie, c'est ça? Pour fermer? Oui. D'accord. ما كنتش ديروا لي في البيت، ديروا لنا شويه البيت باش ما تتحلش، ومن بعد كي تحل هكذاك ما تجيناش شابه البيت، surtout في الطرف، surtout في الطرف. D'accord. Voilà. طلعيها للفوق. Non, للفوق. Non, tu prends la pointe, طلعيها للفوق. Non. لا هكذاك. Oui, عندك الحق، هكاك انا اللي ضغط. Ah ouais. Attends. انا اللي Ouais, comme ça, ok. إسراء ما شاء الله جت تشهي. يسلمك إسراء. الله يبارك, franchement. Celle-ci était bien fermée? شويه شويه في الطرف نقعد نركز عليها في la fourchette, j'appuie pour qu'elle ne s'ouvre pas. Sinon, quand c'est comme ça, regarde, c'est pas. Celle-ci, c'est moi qui l'ai faite et c'est vrai que j'avais peur des هذيك. Et comment, pour éviter ça? C'est le Elle pliage, est hein. trop petite. Ouais, elle est trop petite. Non, كي تكون صغيره ما ديروهاش، ما تعجبنيش. Ah ouais, d'accord. Non, ما تعجبنيش. Parce que le guide, نحلو en fait. دوك نعاودو نحلو شويه تاع Ah, la pâte. ok. Non, il vaut mieux la faire plus large, hein. Oui. Regarde, j'aime pas trop comme ça. Tu mets les carrés. هادوما tu défais هادية، معليش نحطوها هذيك، ما ترجعينش معناها ديريها اللوز. Ok. ديريها هنا سميره. J'avais mis 5 cm et moi je fais bien. تشوفي تشوفي نوريلهم هنايا، شوفوا هنايا كي ما يديروش مليح البيت وشوفوا كيفاش تجيني. Surtout نتوما راكم ديروا هنا، ما راكوش ديروا مليح منا ومنا. شويه blanc d'œuf باش شتي، شوفي هليمه، شتي كيفاش تتحل. تولي خشخاش. وتولي خشخاش, exactement، تولي لي خشخاش. انا نسحقها هكذا، نقول لهم غير هادو هكذا. علاش نقول لكم ما نحطوهاش في كسكاس؟ شوفوا la pâte كيفاش راهي، حطوها في كسكاس هذه فوق هذه وكلوا طمينه. ريما, regarde، ماشي ريما، ساره، وريها. شوفي هنايا la pâte راهي شابه، mais كي حابه تخسريها لي هذا اللوز يقطعها لك. Fais attention، نحيه. Ok. Ça va? Ouais. T'as changé de numéro? J'ai mis 0, après on m'a dit 2, après 4, et après c'est 6. Ouais. 1. On dit 1. 1, 2. 2. 1, après 2. Non, درت 0 كانت شويه. Ah, d'accord. درت. نموت عليها، وانا تاني نموت عليها السامسه. وعلاش كي شفتهم داروها لي صغيره قلت لهم لا لا، ما تكلخوليش كاعتك. Non, صغيره. شوفوا هاد الحبيبات، دوك نوريهم لكم وانتم حكموا، انا ما قنعونيش. وكل وحده تولي، شوفوا هديه. لا لا، هديه ما كيما غطاوهاش مليح، كيما داروش مليح ال blanc d'œuf، شفتوا كيفاش تجي؟ لا لا، حنا نحبوا هكذا، السامسه تحب توقف خياتي، وقت توقف. شوفوا شحال جات شابه. Alors درنا la levure chimique البنات؟ لا لا لا. شفتوا وجات وما خليناهاش تريح بزاف، parce que لو كان وجدت لكم la pâte من قبل ونقول لكم ارواحوا. نخدموها ما تكونش مصداقيه، j'aurai pas une crédibilité، قالك ما دارت فيها ولا. نحب نخدم la pâte اللي بديتها معاكم هي اللي نكملها معاكم. ساره، واش درتي لي؟ هيا ça va كي سلكتيها. تاتا، عييتي؟ دختي؟ تشربيك شي حاجه؟ والله عطي لها، كاين وعلاه jus ولا لا؟ لا، طلعي السكر تانيك ما يصرالك. لا لا، كاين، علاش كاين. شكون حاجة حلوه؟ كولي حاجة حلوه. Fais-la plus large, fais-la plus large. Ah, plus large encore. كي حابة نزيد نزعف. Non, justement, j'allais vous demander. كي حلف عليا. هاكا مليحة. ابداي من تحت باش نعرفو. ابداي من هنايا، نحيها قباله. Là, c'est bon ici. اه، بزاف هكذا. Ah, ok. هكذايا، روحي tout droit، مليحه. جات هايله. يسلمك حنونه، يسلمك، الله يبارك. النشاط وقت العمل ما شاء الله. Oui، لازم ولا بد. وهادوك الطرف تاعنا كامل نعاودو نواسوهم، يجوا هايلين، نعاودو نخدموهم، هادوك اللي راح يورقوا معنا encore plus. نموت عليها، قصتي لي المشاعر سمسومه. يسلمك حبيبتي، هاكي، ها ما نقيس لك مشاعر ما والو. هاكي، بسم الله، باللوز، الله الله، محمص، القرفه. واش نقول لك، درت لها parce que انا ما نحبش القرفه في les gâteaux، بصح في اللوز حمصناه ودرنا لها شوية نتاع القرفه. سلكتيها؟ هاي très bien. نواره راهي تقول وشنو هذا؟ C'est grand. J'ai compris، من غير l'expression تاع وجهك فهمت. هيا سموره، ارواحي عاودي ولي. نعاودو نقلو لهم الحبيبات. شوفوا تخدموا ها كتبان نبين oui، انا راني نبان. هاكي بنتي انتيا هي، بس كان en face ليها. بسم الله، voilà، كل حبه حتى نرمي عليها مليح. صافي، على حسابك تقلبي الحبه. Oui، ماشي نقلب الحبة تاتا، لا لا، نقليها كي نشوفها نبلت نحبس عليها يا اخي، parce que بعد كي نقلبها ما نزيدش نرمي عليها الزيت. شويه. D'accord. Bomber un petit peu, bomber باش ما تخرجش. Ok. بصح ما راكوش تعملوا لي البيض مليح. شوفوا، chaque وحده تتحل، ما راكوش ديروا لي في البيض مليح. شوفوا، شفتوا كي يتحلوا هكذايا، معناتها في الطرف ما داروليش assez نتاع البيض. Non non، ديروا لي البيض باش ما نخسروش الحبات. La recette please. يا اخي ما درتيش علينا، احنا متتبعات اوفياء. لا لا، معليش ندور عليكم. شفتوك شي تفتح déjà، اصلا انا عملتها live deux fois حبيبتي، عملتها live deux fois. ولا راكي من المتتبعات الاوفياء راكي رايحة تتعرفي بلي عملتها deux fois live. شوفي، شفتو كيفاش دارت؟ شفتوك شي تحل كيما تغلقوهاش مليح. Ah, merci beaucoup Lila. Je tourne. Attends, je tourne. Comme ça on te voit. Voilà. Merci. Merci. Donc, نزيد هذه. شوف هذه كيفاش خرجت. ما فهمتش علاش الحبات اللي درتهم انا نبلو اكثر من اللي درتوهم نتوما. Est-ce que vous avez remarqué ça? La main تزيد، يكذب عليكم. Pourtant شنو ما la pâte هي هي، mais توعي. وحتى تقول لك c'est quoi la marque de la machine تاعك؟ Ompia. Ompia. Ompia 180، Ompia 180. حتى قالت لك الله الله عليك يا حبيبتي. يسلمكم يسلمكم. شوفوا الناس اللي معايا، والله العظيم غير ما تشبعوهم. خالتي malgré راهي عيانه. اه، je tiens le coup. لازم. قالت لك واش من ارقام راكي تفتحي؟ هذه انت تجاوبيها ماشي انا. قالت لك le 0 2 4 6. Donc zéro، علاش نقولوا zéro؟ Parce que حنا ما حليناش بزاف رقيقه. Après الا حليتيها انت رقيقه مليح، تقدري تبداي directement من numéro 2. أم ريتاج قالت لك مساء الخير. اهلين اهلين. Alors, est-ce que vous aurez d'autres ateliers au-delà du 20 janvier, s'il vous plaît, هذه نبيها؟ Non, pour l'instant non. ماشي، تبعوني في الصفحه، راح نولي ب les ateliers اكيد، بصح ماشي دركا، عندي شوية خدمه. Mois de février راح نغيب شويه، mais ان شاء الله يا ربي les ateliers, enfin l'atelier هذا ندير pour les ateliers, mais il y aura une petite coupure. وين راكم في فرنسا؟ هذه نهال قالت لك وين راكي في فرنسا؟ رانا في مودون 92. Exactement. ما نحمروهاش بزاف بزاف. علاش؟ نقلبو ونعاودو، نقلبو ونعاودو، باش الحبة نتاعنا تجيني صفرا. انا نبدا بالحبات هذوك الاولين. قولي لنا مقادير العجينة نينا شوشو. مقادير العجينة عملتها deux fois, deux fois. اللي حبيتي تقوليها لهم دابا. لازم نفتح الارشيف. راهي مكتوبة الوصفه، تدخلي غير تزوري les vidéos تاعي، راهي مكتوبه. Deux fois, je l'ai faite deux fois. Alors لبنى لونا، يعطيك الصحة والعافية حبيبتي، روعة ما شاء الله، شهيتينا. شهيتكم في الجنة، هذه تلاقيكم في رمضان. ميليسا، تعيشي حبيت نسقسيك على la recette تاع المقروط. Pareil, la recette راهي مكتوبة. وحدة مرابط فتيحة، يما توحشتك، خصيتيني في دارك، وحشتك في ال live ديالك، voilà. يا عمري، حتى انا توحشت روحي في كوزينتي. ما نكذبش عليكم، راني نجي الصباح هنا، نروح من الليل، نروح نرقد قباله، راني حاسه روحي مانيش عايشه. البارح انا وسميره كي خرجنا، شحال كانت؟ 10h30 سميره، 22h30، 22h30 كي خرجنا من، ah oui, c'était 22h30 après le live وهذيك الطابله اللي حطيناها et tout. قلت لها: سميره، الهوا، انا حاسه روحي عايشه، توحشت الدنيا، ما جي سكتي، غميتيني بهذاك الاستوديو تاعك. هيا c'est bon، حمروهاش بزاف. À chaque fois تقلبوا تقلبوا، mais كي مع الاول كي نحطها نرمي عليها، mais كي نقلبها ما نرمي عليها الزيت، نولي غير نعسها في ثيابها. وحده قالت لكم ما شاء الله، يعطيكم الصحة على النظام والنظافه. هنا النظام والنظافه، خليكم نتوما تعبروا. Alors sur 10، شحال تعطي لها انتيا؟ Moi, je donne 10. 10 sur 10. خدمة organisée. مريم؟ Ouais, 10. Pareil. Pareil, pareil. Adjugé. 10 على 10. La perfection, 10 sur 10. Tout est prêt, on arrive, tout est prêt. وحده مسكينه قالت لك راني صايمه، شهيتيني. آه. صيامك في الجنه. صيامك في الجنه، يا سعدك. حنا اللي رانا موخدات، مازال ما بديناش. مقروط راني جايه، مقروط راني جايه. شكون qui prend la relève؟ Vas-y, je la prends. يعني vas-y، بصح بالك تحمريهم بزاف. ام ملاك، راكي ام ملاك. On arrête. Ah oui, c'est vrai. Tiens, tiens, tu veux bien prendre la relève? Je vais noter, s'il te plaît. Je vais le couper peut-être. Merci Mariam. Je vais le couper peut-être. Oui, tu as bien نروحوا. Ouais. يعطيك الصحة. Donc نروحو نغطيوها برك. طاطا كملي هدية، كملي، زيدي حبة هدية هذيك، نغطوها. دوك نروح نشوف المقروط ديالي واش حوالو. شوفوا داك ال four اللي حكيت لكم عليه، داك ال four راح طلعته لداري. ما نكذبش عليكم، ما قدرتلوش، ما فهمتش فيه مليح. المقروط مازال له شوية quand même، مازال شويه، نزيد له encore. انا درتو 20 دقيقة parce que السنيوه ديالي ما راهيش معمره. على بالكم كي تكون السنيوه معمره وما تكونش معمره ماشي كيف كيف. كي تكون ماشي معمره راح يطيب تمتم. و la plaque تاعنا خياتي، شوفوا مازالها، شوفوا كيفاش تشفاو هنايا واش كان. كانت la plaque هنايا، هاي ليك خياتي، مازال ما بدلوها لي، شفتوها؟ هاي ديك مازالها الكموسه، الكموسه راهي مخبيه. هذه ما تكون غير سميرة حطيتهم لتما. شفتوا la plaque؟ لا غير مازال ما رجعوها ليش. قال لك لازم يجوز l'expert ومانيش عارفه انايا علاش. ما زيدش تامنوا، garantie ما garantie، ما تامنوهمش. راني نستنى في l'expert هدايا وقتاش يجوز ويرضى عليا ويبدل لي la plaque هديه. Donc تاتا راهي تعمل، تاتا وما تغلقيهاش مليح. لا لا. شدة حبتها سارة نطيبها انا، واحدة ما تدخل روحها. Ah oui. ماهيش بزاف ناقصه. ايه زيدي لها، اي ناقصه parce que هذه هي تاع l'électricité يا اخي، على بالك شوية شويه. ودي ما تقعدوش تمسوا فيها بزاف parce que هذاك التشلفيط كاع راح كي نحط ترتقوه. زيدي لها ال quatre، ديري لها même ال 5 5. ودوك نزيدو شوية نتاع الزيت، نزيدو لها شوية نتاع الزيت. Ah oui، لازم نزيدو لها شوية نتاع الزيت. Ah oui، الزيت il a un rôle باش تطلع لي وتفخفخ et tout، لازم لي quantité مليحة نتاع الزيت. دوك كيما هذه شربت شوية، قبل ما تحطيها ساره راح نزيدو لها شوية نتاع الزيت. هادوما تاعهم باش تشوفوا، يعني نوري لكم exprès باش تشوفوا les fautes. تاتا بصح بسلامتك تشحي في اللوز. خلوها شوية في اللوز هنايا parce que ما غلقوهاش مليح. شفتوا كي ما تغلقوهاش مليح la forme كاع تروح لكم. الا غلقتوها ولا شوفوا هنا عندنا حبيبه الله الله نتاع الصامصه، نقلبوها منا. الا عندكم طبسي عشاوات جيبوه لي. ليلى متري شوفي ادخلي. شتي وقفتيها بصح بالك انا نقول مخصوصة بالك شي طح. Mais bon خرجتيها خلاص. C'est bien, merci لينا. دوكا هذيك نخلوها تسخن شوية parce qu'on a rajouté الزيت، نخلوها تسخن شوية من بعد تلوحي الحبة تاعك ساره. هيا نزيد لهم انا حبه. ساره tu viens me filmer s'il te plaît. نوري لهم باك le façonnage. D'accord. تعاودي تشوفي هنا ما عنديش اللوز. الحاجة الاولى اللي نشوفها نشوف بلي ما عنديش اللوز. Donc نجيبو هادو هنا شكاية كملنا بهم. هذه هي ما حبستيها بالك في ال quatre. ايه celle-ci, oui celle-ci في ال quatre. ايه d'accord. دوكا نجي نرجعها في ال six. Voilà في ال six ندير شوية نتاع المايزينا باش كي نقطع تجيني مليحة. من قبل ما كانتش تتشقق صح ولا لا؟ لا دوكا راهي تتشقق. Ça veut dire quoi؟ Ça veut dire ما غطيتوهاش، كي خليتوها التيت الاخرين وهي ما غطيتوهاش. شوفوا انا نديرها كبيرة واللي تحب تصغرها تصغرها. تقولوا ليش الصامصه تاعك كبيرة parce que انا ولا بد تكون عندي الصامصه كبيرة. انا c'est primordial pour moi. وجهي معليش تقدري تصوري. D'accord. معليش وجهي حاجة. OK. هادوما هادي نشوف شوية. سميرة زيدي ال four 2 minutes s'il te plaît. نجي شوفوا هكذا نرفدها هكذا، نعاود نرجعها. كي نشوف عندي شوية مايزينا زيادة ننفضها avec un pinceau ولا غير هكذا. نعاود لكم شفتوش؟ شوفوا نجي نحطها هكذا، نطلع هذا، نغاردي toujours la forme triangle ونجيبها لهنايا هكذا، ونجي نقطع هنا نحيها. هاي تتشقق قلنا علاش. نشوف لا تصح لي هنا وحده. Oui تصح لي. Donc وحده زوج. وتقدروا تاني تحطي اللوز وتفاصوني على مرة. انا والفت نخدم هكذا، ما نقدرش نخدم autrement. هذه كل وحده تولي للولف تاعها في خدمتها. بالك هكذا خير تكوني على بالك واش انا هكذا نحب خير هكذايا. هذوك نلمهم نعاود ندير بهم حبات واحد اخرين. راح ندير لكم وحده. البيت نحطو قدامي. كاين وحده قالت لك s'il vous plaît, pensez aux recettes plus équilibrées, moins gras et moins de sucre. 70% de la population est diabétique. Ah ben elle a déjà publié cette information. Ah, okay. نقصي انت السكر في دارك. انا حلوة تاعي ماشي حلوة، les gâteaux ديالي ماشي حلوة. Ça va ماشي حلوة. Après la pâtisserie algérienne كي نديروها comme il se doit, elle est pas très sucrée. C'est pas comme les recettes commerciales. حنايا on équilibre le sucre. Après si tu n'aimes pas les gâteaux, faut pas imposer votre avis. قالت لك s'il te plaît garde le live. Je pense pas. Je le garde, ma chérie, t'inquiète. شتو هنا في الطرف ما كنتوش ديروا لنا في الطرف. Voilà. On en mettait pas assez, effectivement. واحد تبعيني للمقله نقلوها لكم تم. بسم الله. بسم الله. بسم الله. نجي نشدها نرمي عليها. J'arrive, ma chérie, j'arrive. شتو كيفاش راح تمثل معايا ما شاء الله. Je peux le faire? دوك نكملهم انا هادوك. رميت على روحي. هاتو ارجو سميرة. شوفوا ملكي كي نقلبها c'est bon، ما تعاودوش تسيو تفهموا نرمي ولا ما نرميش. سيمو قالك merci beaucoup pour tes recettes يا الحرة. يسلمك ma sœur ولا mon frère. Montre-moi là. توحشوني. نقلبها وهنايا نقعد نقلب ونواسي فيها باش تجيني حمراء des deux côtés. هذا وين قلبتها نزيد لها الاخرى ما درتلهاش اللوز. انا oui ها سناي ما نقدرش نخليها. Je peux la faire? ها دوك نديرها خلي. الله يبارك سامية وعليها الكلام. Un peu vite fait, ouais, vite fait. Hein. La recette fait plaisir, بنت هنا وتقراي. هادو كاع les parents يعطيهم الصحة والعافية. هادي في طبسي عشاوات والتعسال تاعها نعسلوها كي نبداو ناكلو فيها. يعني الا درتي quantité j'ai pas envie de la manger في الدقيقة هذيك نحطها في dans des boîtes تاع الحديد. Dans des boîtes تاع الحديد en fer. ها il est bon pour toi. جيبي نشوفو. مانيش نشوف عليك parce que ال flash ضارب فيا هنايا. Attention. Attention ساره. بسم الله. Très bien سميرة. Donc راهو طايب الله الله طاب ما شاء الله. Donc واش حنديرو دوكا سميرة؟ نحطوه في congélateur. هي يبدو واخا كملت عليها. قال لك j'adore le geste تاع سميرة. Attends سميرة قلت لها دير ما لقيتي ما تقولي يعني. J'adore cette femme, j'adore cette femme adorable. Amen. Je vous aime toutes. دوكا راهي هي الرملة. مصباح انت حابة تشطري؟ Ouais. روحي نشوفوا واش ديري. هاي لك اللي خرجناها دوكا وين راهي؟ ما تبداوش تقولوا لي حمراء ما حمراء، الضوء ما حمراء ما والو، راهي الله الله. allez ارمي عليها الزربي زربي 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 زربي. بسم الله بسم الله بسم الله. زربي زربي ارمي كاع عليها على وجهها كامل très bien وشديها باش ما تهربلكش. Voilà شديها ب la fourchette très bien. انا متتبعه وفيه سامية كاكو. اهلا اهلا حبيبتي، ربي يعطيك الصحة، نموت عليك. حلوة حلوة حلو مالح بالك، يسلمك يحبكم بخير. وهنا شوفوا كيفاش نبلت لها ما شاء الله. وهذه كون قلت لكم ريحه خير لو كان راهي تنبل. قلبيها دوكا، قلبيها. Voilà هاي منبله شابه. بالك تنقصي شوية النار، نقصي شوية، ديريها في ال quatre، ديريها في 3. مهدي فريال يسلمك، انت العسل، انت العسل والناس اللي بحالك كامل عسل. مهدي فريال. نروح نطلعوا على المقروط نتاعنا، خليك تكملي معاها. جيناك سميرة، كاين الضو. Voilà ها وليك المقروط. هذه العسيله عطيتها لكم plus merci، عطيتها لكم plusieurs fois. شوفوها وهاو المقروط تاعنا، خلوه نص ساعة ساعة يعني واش تحبوا. هي même الا بات هنا ما عنده ما يصرالو، mais vraiment ما عنده ما يصرالو. هيا ها ولي كيفاش طاب، الله الله عليه. خلوه يتحمر اي يتعسل plutôt. الهضرة راهي تروح سميرة خاص عليك، الله غير عليك. Heureusement que غدوه ما عنديش، heureusement que غدوه ما عنديش. هكذا هكذا ديروا لي كيما تقولوا لي ما تمد. ها. هاي فيكم. تقولوا لي سمسومه ما تمديش الوصفة قدامهم، يخا وعلا وعلا ما درتهاش معكم deux fois الصلصه، ولا غير درتها معكم deux fois. نستناو كي يروحوا نعاودها لكم، نعاود لكم الوصفة نتاعنا. mais عملتها deux fois وراهي مكتوبة في الصفحه، نتحداكم تقولوا لي ماهيش مكتوبه. هيا تهلاو في روحكم، من بعد ان شاء الله. Merci beaucoup pour les partages.